بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙینہوار ہے، 7 تاریخ رجب المرجب دی، 8 جنوری، 25 پوہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سب کنے پہلے میں تہاکوں ہک ریکویسٹ کریندا پیاں، چلتا پھرتا گڈولا چینل ہے، انہیں دے ہن ملک حمید صاحب، انہیں دے والد محترم ضعیفی اور ہارٹ اٹیک دی وجہ نال بیمار ہن۔ تساں سارے انہاں دے واسطے دعا کریسو، اللہ اونکوں صحت ݙیوے۔ اور ایں ویلے جتنے وی بیمار ہن، اللہ تعالیٰ انہاں دے تکلیفات کم کرے۔ اے دعا منگسو چا۔ اوندے علاوہ چاچا کوٹ ادو، مشہور ٹک ٹاکر ہے، شاید کوٹ ادو دا ہے، اوندی ٻچی فوت تھی ڳئی ہے۔ اوندے پچھوں ہک المناک کہانی ہے، ݙکھ ہے، غم ہے۔ او غم دی کیفیت دے وچ ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں صبر ݙیوے۔ میں انہاں دے نال تعزیت کرینداں۔ اللہ تعالیٰ دھیریں دے، ٻالیں دے ݙکھ جیڑھے او پیو ماء کوں نہ ݙیوے۔ میں ہک دھی دا پیو ہاں، میکوں بہتر پتہ ہے کہ دھی کتنا پیاری ہوندی ہے۔ اللہ تعالیٰ ساریاں دے دھیریں کوں سلامت ہی رکھے، انہاں دے نصیب وی نیک کرے۔ چاچے کوٹ ادو کوں اللہ صبر ݙیوے۔ ٻہوں ساریاں انہیں تکلیفاں ہن جیڑھیاں شیئر کیتن تساں لوگیں دے نال۔ ٻہوں سارے لوگیں کوں ایسیاں تکلیفاں ملدین، لیکن او شیئر ہی نہیں کر سڳدے۔ انہیں تہاکوں لمحہ لمحہ دی کیفیت جیڑھی او ٹک ٹاک they ذریعے پہنچائی ہے، لہذا تساں فیل کریندے پئے ہوسو انہیں دے ݙکھ کوں، کیونکہ اساں سارے مسلمان ہیں۔ مسلمان دے جسم دے ہک حصے کوں تکلیف پہنچے، سارا جسم محسوس کریندے۔ اساں ہکے جسم دی مانند ہوں۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں ݙکھیں تکلیفیں کنے نجات عطا کرے۔ اڄ ہی پس منظر دے وچ اے ٹک ٹاک کیا بلا ہے، اے ساکوں پکڑدی وی ہے، نہیں پکڑدی، تے اساں ایندے اتے کرݨا کیا ہے؟ تے جیڑھے ویلے اساں اپݨا اعتبار کھو کھڑسوں، ولا ساݙے نال کیا تھیسی؟ ایں ڳالھ دے اتے تھوڑی جہی ڈسکس کریسوں۔ تساں ویڈیو کوں غور نال ݙیکھݨے، لیکن پہلی دفعہ اگر آئے ٻیٹھو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب نہیں وے کیتا، اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں آ کے ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رکھے، وسدے رہو۔ چاچا کوٹ ادو جیڑھا ہے، ہک معروف ٹک ٹاکر ہے۔ ٹک ٹاک they اتے ایندے 5,12,000، میں ݙیہدے پیاں، فالوور ہن، جیڑھے لوگ اینکوں فالو کریندن۔ انہیں دی ویڈیوز دے اتے لائک ہن جیڑھے، او ملینز وچ ہن، کروڑیں دے وچ ہن۔ چاچا ڄاتا سنڄاتا ویندے، ایندے سنگت ساتھ وی ہے پئی، ٹردا پھردا جوان وی ہے پیا۔ لیکن اڄ انہیں دے کہیں کردار دے پہلو کوں میں ڈسکس نہیں کریندا، کیونکہ کرݨا نہیں چاہیدا، او تکلیف دے وچ ہن۔ لیکن ہی چیز کوں بنیاد بݨا کریں میں تساں سارے دوستاں دے نال تھوڑا جہاں گفتگو کرݨ پسند کریساں۔ تساں میری ڳالھ کوں سمجھݨ اور ایندے تے عمل کرݨ دی کوشش کریسو۔ اے ڳالھ تہاکوں زندگی دے وچ فائدہ ݙیسی ودی۔ گزارش اے ہے کہ سب کنے پہلے اے ٹک ٹاک تھی ڳئی، فیس بک تھی ڳئی، یا ٻئے کوئی سوشل میڈیا پلیٹ فارمز تھی ڳئے، اے سارا کوڑ ہے۔ ایندا حقیقی دنیا دے نال ہک آنے دا وی تعلق کائنی وے۔ ایندے وچ تہاݙے کروڑاں فالوورز ہوون، سارا کجھ ہووے پیا، لیکن پتہ ہوں ویلے لڳدے کہ اے فالوورز تہاݙے نال کیا کریندن، تہاݙے واسطے کتنی فائدہ مند ہن، کتنی سود مند ہن، جیڑھے ویلے تہاݙے اتے کوئی تکلیف آوے۔ ہݨ چاچا کوٹ ادو جیڑھیاں جیڑھیاں تکلیفاں بھوڳیاں، او شودا اپݨے لوگیں کوں ݙسیندا رہ ڳئے کہ میں ہݨ اوں ہسپتال اچ، اوں نے میکوں اݙے بھیڄے، میں اتھاں پڄ ڳیاں، اتھاں میں نال تھیندا کیا پئے، اتھوں ولا میکوں ہݨ اتھاں بھیڄے نے، میکوں کیا کیا مصائب ہن، کیا کیا تکلیفاں ہن۔ آہدا رہ ڳئے کہ میری ہیلپ کرو، ہیلپ کروا گھنو، کوئی پکڑے، کوئی میݙے وارو تھیوے، کجھ نہیں تھی سڳیا۔ بالآخر او پھل جہیں ٻچی دی میت چا کریں گھر ول آئے۔ ہݨ اے اسٹیبلش تھی ڳیا کہ اے ٹک ٹاک وغیرہ جیڑھا ہے نا، اے تہاکوں حقیقی زندگی وچ کوئی کم نہیں ݙیندا۔ ݙوجھی میں گزارش تساں سوشل میڈیا استعمال کرݨ والے نوجوانیں کوں، دوستیں کوں گزارش اے کرݨی ہے کہ وݙے ٻول نہ ٻولیا کرو۔ میں جیویں آکھیے، اساں ایں چیز کوں اپݨی ملکیت سمجھ گھنوں، اے کیمرہ میݙا ہے، اے موبائل میݙا ہے، پیکج میں آپ کروائی کھڑاں، لہذا میں جیڑھا کجھ الاواں ایندے تے الا سڳداں۔ یار، تساں لوگیں کوں ہک پاسے رکھ کرائیں اللہ دی ذات کوں بھل ویندو۔ اور اے ذہن اچ رکھائے کہ ہر چیز معاف کیتی ونڄ سڳدی ہے، وݙا ٻول، فخریہ کلمات، اے اللہ تبارک و تعالیٰ معافی کائنی ݙیندا۔ اساں بعض اوقات ایسے ایسے الفاظ الا ویندوں، ایسی ایسی ڳالھ کر ویندوں، جیڑھی چھری کیا چیز ہے اوندے اڳوں، جیڑھا زخم او کریندی ہے، روح کوں زخمی کریندن بعض الفاظ۔ ایسے الفاظ ٻولݨ کنے گریز کیتا کرو۔ ٻیا جیڑھا اپݨا وقار ہے، اپݨی ساکھ ہے، اپݨا اعتبار ہے، ایندے اتے کݙاہیں کمپرومائز نہ کیتا کرو۔ او اساں چھوٹے لائی کتابیں چ پڑھدے ہاسے، تساں سݨیا وی ہوسی، تہاکوں میں چلو ہک دفعہ ولا سݨوا ݙینداں۔ او آجڑی ٻال ہوندا ہا، بھیݙاں چریندا ہا، او پچھے کہیں کہیں ویلے شرارت کرے ہا، اٹھی کرے نعرے مارݨ شروع کر ݙیوے ہا، "شیر آ ڳئے، شیر آ ڳئے، شیر آ ڳئے۔" وستی والے سݨدے ہن، او کٹھے تھی کرے آ ویندے ہن، بھلی ٻال the help کروں یا بھیݙاں نہ کھا ونڄے شیر۔ جیڑھے ویلے اتھاں آندے ہن، شیر ہوندا کائنا ہا، ولا ول ویندے ہن۔ ݙوجھے دفعہ ایویں شرارت کیتی ہسی، لوگ آئن، تریجھے دفعہ کیتی ہسی، لوگ آئن۔ ولا جیڑھے ویلے او ڈرامہ ݙیہدے ہن، مایوس تھی کریں واپس ول ویندے ہن۔ بعض لوگیں سمجھایا وی ہوسی کہ ابا ایں نہ کیتا کر، لیکن او ٻال کوں اندازہ کائنا ہا کہ حقیقت دے وچ جیڑھے ویلے شیر آ ڳیا، میݙا کیا تھیسی۔ اور او کجھ تھئے، ہک ݙینہوار حقیقت دے وچ شیر آ ڳئے۔ اوں نعرے مارن، چیخاں مارن، جیڑھا کجھ کیتسی، کوئی نہیں ظاہر تھیا۔ ہر کہیں ذہن دے وچ ایہو کجھ رکھے کہ اے روز ڈرامے بݨیندے، اے روز مریندے کوڑ۔ اساں ویندوں، کم کھنا تے ویندوں، وقت کڈھ تے ویندوں، اتھاں اڳوں ہوندی کجھ کائنی۔ او تھیا ایویں کہ شیر اوندیاں بھیݙاں ڈھیر ساریاں جیڑھیاں ہن، او مار ڳیا، نقصان کر ڳیا۔ اعتبار کھو ݙیوݨ، اے چیز ہوندی ہے۔ ݙوجھا، ہک جوان ٻئے جوان کوں ملے، اونکوں ݙیکھ کریں حیرت نال کھڑ تھئے۔ اوں آکھیا، یار، میکوں حیران تھی تے کیوں پیا ݙیہدیں؟ اوں آکھیا، یار، میکوں ݙو ݙینہوار پہلے ہک بندہ ملے، اوں تیݙا ݙسے کہ توں مر ڳئیں۔ میں تیکوں موا سمجھی ودا ہمی، توں میݙے سامݨے کھڑیں۔ اوں آکھیا، یار، میں تیݙے سامݨے کھڑا تھیا، ایندے وچ ٻئی شک دی گنجائش کیا ہے؟ اوں حیران تھی کے ݙیہدے ہوئے اونکوں ݙسے کہ یار، توں ہی جیندا کھڑیں، میݙے سامݨے کھڑیں تھیا، ایں کوئی کوڑ نہیں سے آکھ سڳدے۔ لیکن او جوان جیڑھے میکوں ݙسایا، او ہی کوڑ کائنی مریندا رہندا۔ ایں ڳالھ کنوں اے پکڑو کہ انسان دی ساکھ ایں لیول they اتے ہوݨی چاہیدی ہے کہ تساں جیندا آکھو اے مر ڳئے، او تہاݙے سامݨے وی کھڑا ہووے تھیا، ولا وی اوں بندے دا ذہن نہ منے کہ اوں بندے کوڑ ماریا ہوسی، کیونکہ او بندہ کوڑ مریندا کائنی۔ تہاݙی ساکھ the level ایں ہووݨا چاہیدا ہے۔ تساں کہیں ویلے کہیں دے نال جھیڑا لائی ٻیٹھو، ݙوجھے ڄہاڑے ولا اوندے کٹھے رل کریں ویڈیو بݨیندے ٻیٹھے ہوندو، کہیں ڄہاڑے کہیں کوں مندے ٻیٹھے کڈھدو، ݙوجھے ڄہاڑے ولا اوندے نال رل کے ویڈیو بݨیندے پئے ہوندو، ایندے نال کیا ساکھ بحال تھیندی ہے تہاݙی؟ اے ٻہوں سارے یوٹیوبر میں ݙیہدا پیاں جیڑھے ہݨ اے پرینک والا سلسلہ شروع کیتی کھڑن، کتھیں گاݙی لڳی پئی ہے، پٹھی تھئی پئی ہے، اساکوں لڑکائی چائی ودن، کڈھدے ودن، زخمی تھی ڳیوں، تھمب نیل تے لکھیا کھڑے سی، زندگی کھو بیٹھے۔ چوکیں دے اتے مکالے ملوا تے ہک ٻئے کوں ڈانس کرویندن، تریمتیں آلے کپڑے پوائی پئن، میک اپ کرویندے پئن۔ اے پرینک نہیں، دراصل تساں اپݨی ساکھ کوں برباد کریندے پیو۔ کہیں ڄہاڑے حقیقت دے وچ تہاݙا ایکسیڈنٹ تھیا پیا ہوسی، روڈ دے کنارے پئے ہوسو تے لوگ پرینک سمجھ کریں ٹپ ویسن اڳوں تے۔ کیونکہ او آکھسن، اے یکا ایویں کریندے ہن، فلانے ڄہاڑے تے ایویں تھیا پیا، فلانے ڄہاڑے تے ایویں تھیا پیا، انہاں دے سارے ہوندن ڈرامے، اڄ ہی کوئی ڈرامہ ہوسی، بھا لو پئے رہن۔ ایں تکلیف کوں مائنڈے رکھیے وے کہیں ڄہاڑے۔ جیڑھے ویلے انسان انجرڈ ہوندے، زخمی ہوندے، ایں حالت وچ ہوندے کہ ہک قطرہ پاݨی دا مل ونڄے تاں میں زندہ رہ ویساں، اوں ویلے کوئی کھڑ کریں تہاݙو ݙیکھے نہ، آکھے اے ڈرامہ کیتی پیا ہوسی، اے کوڑ ماری پیا ہوسی، اڳوں تے لنگھ ونڄے، اوں ڄہاڑے تہاکوں پتہ لڳسی کہ اساں جیڑھا کجھ کریندے رہ ڳیوں، اے نہ کرݨا۔ ہک فیک چیز ہے، ہک فیک ایپلیکیشن ہے، ہک فیک دنیا ہے۔ اوندے آسرے دے اتے رہ کرائیں تساں اے سمجھیندے پئے ہوندو کہ اساں جو اپݨی ڳالھ کریندے پیوں نا، جوں ہی اے پبلک دے سامݨے ویندی پئی ہے، ہل ہل مچ ویسی، لوگیں دا ہجوم آ ویسی میکوں بچاوݨ واسطے، میری ہیلپ کرݨ واسطے۔ کوئی نہیں آندا۔ اے تاں میں تساں یا عام جئیں آدمی ہو، میں تہاکوں جنرل پرویز مشرف دی ڳالھ سݨواواں۔ او فیس بک دے اتے آئے، ولا او دبئی رہ ڳئے ہن۔ اتوں لوگ بڑا پیار ݙیندے ہن، انہیں دے کوئی لکھیں دے وچ جیڑھے ہن فالوور پہنچ ڳئے ہن۔ ہر پوسٹ دے اتے اوندی دے اتے کمنٹ کرن، تساں سئیں پاکستان آؤ، تساں سئیں پاکستان آؤ، اساں تہاݙے نال ہوں۔ او شودا ہنائیں کمنٹیں کوں، ہنائیں چیزیں کوں ݙیکھ تے بھل ڳیا۔ او ولا پاکستان آ ڳیا ہنائیں چیزیں کوں ݙیکھ کراہیں۔ ولا اوندے نال جیڑھا کجھ بݨیا، او تہاݙے ساریاں دے سامݨے وے۔ کوئی نہیں ویندا، کوئی نہیں آندا۔ اے سارے ٻبکے ہوندن، سارے سٹکے ہوندن، سارے پوزے ہوندن۔ لہذا ایں فیک دنیا کوں، فیک چیزیں کوں چھوڑ کریں حقیقت دی دنیا اچ آؤ۔ اپݨی ساکھ کوں ہر قیمت دے اتے بحال رکھو۔ تہاݙی اکھ دے وچ آئی ہوئی ہنج کہیں کوں ڈرامہ نہ لڳے۔ تہاݙی کھل، تہاݙا رووݨ کہیں کوں ڈرامہ نہ لڳے۔ تساں الاؤ تاں تہاݙے الاوݨ دا کوئی مل ہووے۔ تہاݙی دھاں دی کوئی سݨیج ہووے۔ اے بد زبانی کرݨ، اے پوزے بازیاں، کہیں ٻئے دے اتے اٹھی کریں طنز شروع کر ݙیوݨ، جھوٹے دعوے کرݨ، فنکاریاں، اے سارا کجھ چھوڑ ݙیو میرا بھرا۔ ول آؤ، سدھے راہ دے اتے ول آؤ، سدھی دنیا دے وچ ول آؤ، جیڑھی حقیقت دی دنیا ہے۔ تہاݙا سب کنے وݙا سرمایہ ہے تہاݙا اعتماد، تہاݙا ٹرسٹ معاشرے دے وچ۔ تساں جیڑھے جیڑھے ٹرسٹ کوں لوز کر کھڑو ہے، تساں بھنے ٹکے تے نہ رہسو۔ تہاݙی کوئی ڳالھ کوڑی نہ سمجھی ونڄے۔ تساں جیڑھا کجھ منہ وچوں کڈھو، اوندا معنی ہووے، مطلب ہووے، لوگ اوندی اہمیت کنے واقف ہوون۔ مرد جیڑھا ہے نا، او اتنی جلدی کائنی روندا رہندا۔ مرد بڑا ہارڈ ہوندے ایں معاملے دے وچ۔ او ہوں ویلے روندے جیڑھے ویلے او شدید ذہنی کرب دا شکار تھی ونڄے، شدید کوئی دل والی چوٹ لڳے اونکوں، مجبور تھی ونڄے، بے وس تھی ونڄے تاں مرد روندا رہندا ہے۔ لیکن اے کتنی بھیانک ڳالھ ہے کہ کوئی مرد رووے اور ہوندے رووݨ کوں لوگ ڈرامہ پئے سمجھیندے ہوون۔ اللہ اساکوں سچا بݨݨ دی توفیق ݙیوے، تاکہ اساݙے اتے حقیقت وچ جیڑھے ویلے کوئی مسئلہ پیش آوے، اوں ویلے اے لوگ ساݙے نال کھڑے ہوون۔ میں ہک دفعہ ولا چاچا کوٹ ادو نال تعزیت دا اظہار کرینداں۔ اللہ انہاں دی ٻال کوں جنت وچ جا ݙیوے، ہر کہیں دے ٻالیں کوں سلامت رکھے۔ اللہ میݙے دیس پردیس والے سڄݨیں دی خیر فرماوے، تہاݙے رزق حلال دے وچ کشائش عطا فرماوے، دلی مراداں خواہشاں جیڑھیاں ہن جائز، انہیں کوں اللہ پورا کرے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ہک ٻئی ویڈیو نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔